الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين أما بعد قال الله تعالى في القرآن الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لو كان معه آلهة كما يقولون إذ لابتغوا إلى ذي العرش سبيلا سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا أما بعد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما رب زدنا علما رب زدنا علما اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ربي يسر ولا تعسر وتمم بالخير صدق الله العظيم. Brotheran Islam, assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Allah tabaraka wa ta'ala sukun lakhla khamdu sana. Tamam tarif azzi izzat zati muqaddas Allah tabaraka wa ta'ala sukun. Yumu ashiyyitan bi jamagasun tawfiq ata farmu. Lashbait sasib duru jinaabi Muhammad Mustafa sallallahu alaihi wa sallam anhi khatr. یم ذات مقدس اللہ تبارک و تعالی سانہ خطر نمون وت ہاوک اور رحمت للعالمین بنائے سوز اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید تو ابروکن کر میں کی آیت مبارک کا تلاوت سورت البنی اسرائیل اس منزن موجود چھے یوز زیر مطالب پجمیو دروس و پیٹرو جی سور مبارکہ سوینی سیت کلاس اس منزن پجمین ایامن پجمین درس اس منزن یوز ایسے آیت مبارکہ پری تاسمز پری ایسے ذات مقدس اللہ تبارک و تعالی چھے قرآن مقدس اس متعلق بیان فرماوان کہ اسوز کتاب تاکہ نصیت میل توہے اور شہ نصیحت صرف محض تمن لوکن ہند خاطر یم ات مز نصیحت رٹن یسان اگر نصیحت کان یسم ام نش رٹن تمس انسانس شو ات صرف محض اخ نفرت یس روزان اللہ تبارک و تعالی پت بچمن آیت مبارکن مز فرماوان
یم آلریڈی اس زیر مطالعہ روت تھوڑا دمو سے نظر ات بیت فرمان اللہ تبارک و تعالی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم قل لو کان معه آلہۃ ونیو تو یمن لو کان اگر آسیا معه تمس سوت اللہ تبارک و تعالی الہۃ کانت الہ یعنی کہ بی معاون مددگار کان شریک اللہ تبارک و تعالی سندس اک الہ آسنس کما یقولون اس کنن زن تم ونان چھ اس کنن نمو بتمن آیت مبارکن مز اس پور کہ یم اس بعض اوقات منان حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چھ اللہ تعالی سن اولاد بعض اوقات منائے یم اللہ تبارک و تعالی سن فرشتہ اللہ تبارک و تعالی سن کور الغرض کن نت کن لحاظ اسم شرک کن معاملات مز مدخل پنس پانس کرنا اللہ تبارک و تعالی نفی ات انکار کران جواب اس مز فرماوان اے محمد مصطفی صلی اللہ علیہ وسلم اگر یہ کتھا آسیا کہ اللہ تبارک و تعالی سا آسیا کان معاون اللہ تبارک و تعالی سا آسیا کان عبادت اس مز سوت پسند گسان کہ شریک تھائی ذات مقدس اللہ تبارک و تعالی پنس ذات کنس نفرس تاکہ عبادت مز روز شمولیت نہ اللہ تبارک و تعالی فرماوان کما یقولون اس کن ونان پتمن آیت مبارکن مز آو اذ لبتغوا الى ذی العرش سبیلا تیلہ آسیا اللہ تبارک و تعالی عرشس نش ذات مقدس اللہ تبارک و تعالی کان وتھا تھمز مقرر کرت تاکہ اکس انسانس تر سمجھ ژھانڈان ژھانڈان تمس یہ اتھ کہ نہ حقیقی معنان مز اللہ تبارک و تعالی چھ معاون بے کان یل تزن اد بارس مز کہن تہ یہ حض ژھانڈن بعد کان دلیل ملان ژھانڈن بعد اس کان تیوتھ ہیو معاونت الہ ملان اس ہیکو ونت کہ یہ ذات مقدس اللہ تبارک و تعالی سوت شریف بل تیل کیا چھ سبحانہ فرمان ذات مقدس پان کہ پاک چھ سو ذات اللہ تبارک و تعالی پانس متعلق بیان فرما پاک چھ سو ذات و تعالی بیس سو برتر یعنی کہ بال اتر یمس نہ کان ہمسوت یکسوت کان ہیو چھ پاک چھ سو ذات یہ ساروی معاملات نش کہ اخ انسان چھ سو ون حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چھ ام سند اولاد فرشتہ چھ ام سند کور یا بدل معاملات ہند یم شرک کران چھ اس یا شرک کن معاملات مز گزراؤن اس آمت پات کنت اللہ تبارک و تعالی سارے نفی کران اور پنس پانس صاف قرار دت ذات مقدس اللہ تبارک و تعالی پن صفت بیان کران کہ سبحانہ پاک چھ سو ذات و تعالی بے چھ برتر تو بہتر سو ذات اما یقولون تم نش یہ تھی ونان علوون کبیرا بلکہ ذات مقدس فرماوان بلکہ واریہ زیادہ برتر تو بوڑ چھ ذات مقدس یوتہ انسان سوچان چھ تم کھت تہ گیا واریہ زیادہ اوتامت آئی اس پتمن دوسن اندر ازکس سبقس من ذات مقدس اللہ تبارک و تعالی پت پنہ بڑائی مز بی بروٹ کنتن فرماوان پن تعارف بی بروٹ کنتن دیوان اگر یاد آس پتمہ لٹ اس زیر مطالعہ سورۃ الاخلاص تات بارس مز ونیو کہ اللہ تبارک و تعالی سن رسول صلی اللہ علیہ وسلم فرماوان یہ ہسا چھ سلس القرآن قرآن ون تھر امیک معنی تو مطلب کیا گیو اگر اس دماغس کم تھوڑا بہت ہمو سو گیو یہ کہ ذات مقدس اللہ تبارک و تعالی سن یہ کتاب چھ اگر اس اخ بٹا تریم حص نیبر کڑو تات مزن چھ اللہ تبارک و تعالی ہول قرآن مقدس اس مزن پن تعارف یوت بیان اگر اس قرآن مقدس اس ترے حص کرو تات صورت حالس مزن یس اخ حص ات مزن اس مقرر کرو سو چھ ذات مقدس اللہ تبارک و تعالی سن رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ویا فرماوان کہ پور ہول قرآن مقدس الحمد شریف پیٹھ سورۃ الفاتحہ پیٹھ سورۃ الناس تام اگر اس سارسی آیت مبارکہ یت مز ذات مقدس اللہ تبارک و تعالی سن الہیت اللہ تبارک و تعالی سن معبود آسن اللہ تبارک و تعالی سن بڑائی تو کبریائی آسن اللہ تبارک و تعالی سن حمد و ثنا آسن اللہ تبارک و تعالی سن باقی تو برتری یت مز آسن آس تم آئے تو مبارک اگر ساری کڑو سو قرآن مقدس اخ بٹا تریم حص نیران اور تمہیں آئے تو مبارکہ چھ اللہ تبارک و تعالی وقتاً فوقتاً پنن پیغمبرن پیٹھ وقتاً فوقتاً یت سورہ مبارکن مز وقتاً فوقتاً یمن
یہ سپارن مز تو رکون اندر اللہ تبارک و تعالیٰ کس انسانس بذریعے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہچنا اور تعارف دیوان اس وہ ذات یمس ذات سے عبادت کران چھ تم سن تعارف گھے پتہ اللہ تبارک و تعالیٰ اگر فرماوان قل هو اللہ احد سو ذات مقدس اللہ تبارک و تعالیٰ اس تم سن تعارف یہ کہ سو یکتا سو کنے زون سو یکسا تمس کھان بالکل ہم سفر معاون مددگار کھان الہ آسنس کھان سی یہ اللہ تبارک و تعالیٰ فرماوان قل لو کان معہ آلہ ونیو اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم من کہ اگر امس ذات مقدس اللہ تبارک و تعالیٰ کا معاون تو کھان مددگار آسہ کما یقولون یہ کن یم ونان تیل آسہ اللہ تبارک و تعالیٰ یہ گنت بیان کر اللہ الصمد تمس ذات مقدس اللہ تبارک و تعالیٰ بے نیاز تمس کن تہ قسم کھان ڈپینڈینس کس پہ سہ بالکل یمو چیزوں نش ماورا واریہ زیادہ دور اللہ تبارک و تعالیٰ فرما سبحانہ و تعالی پاک چھ سو ذات و تعالی بالکل بالا تر بالکل اللہ تبارک و تعالیٰ سن ذات یت نا ہوت بالکل اکولس برابر تک تم بعد اللہ تبارک و تعالیٰ سن تعریف کرت یہ اللہ تبارک و تعالیٰ سندس تعارفس مز زانان لم یلد ولم یولد تمس اللہ تبارک و تعالیٰ نش پان بذات خود کنس زامت ولم یولد اور نش تمس کان اللہ تبارک و تعالیٰ یمن آیت مبارکن مز یتھ کن بیان فرما کہ کیا یم چھا ونان اسہ ہسا بنومت چھ الفرشت یم فرشت چھ یم چھ اللہ تبارک و تعالیٰ فرماوان یم ہسا چھ واتخذ من الملائکت اناسا کیا یم چھا ونان کہ فرشت یم چھ تم چھ اللہ تبارک و تعالیٰ سنز کور یا اللہ تبارک و تعالیٰ سورۃ آل عمران سندر تہ یا باقین اوقاتن پر فرمان اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یمن ونیو ام اتخذ اتخذ اللہ ولدا کیا یہ پنہ جائیں پنہ جائیں دماغ مزن یہ سوال کران تو کنسڈریشن رٹان کہ اللہ تبارک و تعالیٰ سے نعوذ باللہ نیچو نہ نہ سو کت پوز ہوتن نچوڑس من فرمان ولم یولد لم یلد ولم یولد نہ ذات مقدس پان کس زامت اور نہ امس کان اولاد بالکل تتن نفی کر تعارفس مز اللہ تبارک و تعالیٰ یتھ کن سورسی قرآن مقدس وقتاً فوقتاً پن تعارف بیان کران الگ الگ آیتن من الگ الگ سورن من الگ الگ رکوعن اندر توے موجود ون ون تھرڈ قرآن مقدس ہسا موجود اللہ تبارک و تعالیٰ سنز الہیت وحدانیت متعلق اور خوش توے سلس القرآن کہ تس من نچوڑ تک بریفنگ کرت کنکلوجن سرسی کڑھنے یس پت ناو دن سورۃ الاخلاص اللہ تبارک و تعالیٰ سن مختصر اخ تعارف یم سات مشرقین ونیو مشرقین عربو سوال کریو یہ سو دعوی کران کنٹینیوسلی یہ رب یہ خدا یہ اسمد وغیرہ اس ون تو یہ خدا یہ سون خدا یم عبادت یمن کران بظاہر یمن بروٹ کن وچان بظاہر یمن بروٹ کن یہ پن معاملات پن مسلو مسائل پیش کران یمن بروٹ کن سجدہ کران یمن بروٹ کن یمن بروٹ کن پرساد یمن بروٹ کن کھین چین یمن بروٹ کن بلی یمن بروٹ کن قربانی پیش کران اس دیت پنس امس خدا سن تعارف اکلا اس تو وچو یہ چون خدا چھ کیا یہ کس شخصیت اور ذات مقدس اللہ تبارک و تعالیٰ پہ سورہ مبارکہ نازل کران پن تعارف پانے دت فرماوان ذات مقدس اللہ تعالیٰ سن ذات چھکس اللہ تبارک و تعالیٰ پہ بروٹ کن فرماوان اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو سبح لہ السماوات سب یم سات آسمان والارض بیم زمین یوس یم چھ ساری آسان پاکی بڑائی اللہ تبارک و تعالیٰ سنز تسبیحات کیا کران بیان کران ومن فیہن یتو یوت نہ کیا بلکہ یہ آس درمیان چھ یہ آس منزن چھ چاہے زمینس مز نمو چاہے ستن آسمانن اندر نمو یم چھ ساری اشیاء مز اللہ تبارک و تعالیٰ تمی چھ بذات خود گوڑ پان آسمان سات آسمان تو بے زمین وما بیٚیہِ اَتھ منٛز وَمَن فِیہِن نہ بیٚیہِ اَتھ اَندَر یہِ موجوٗد چھِ یِم سٲری چھِ اللہ تبارک و تعالیٰ سٕنٛز کیٛاہ آسان کَران بیان تسبیحات آسان بیان کَران سو اَسہِ چھُنہٕ پنٛنہِ جایہِ یہِ کَتھ سَمجھِنۍ کہِ ذاتِ مُقدس اللہ تبارک و تعالیٰ چھِ اَسہِ پٮ۪ٹھ شاید ڈیوٗٹی عٲید کٔرمٕژ اَسہِ چھِ اللہ تبارک و تعالیٰ اِنسان بَنٲومٕتۍ اور تَمہِ بعد چھِ تِم شاید اَسہِ پٮ۪ٹھ یہِ ڈیوٗٹی عٲید کٔرمٕژ کہِ تُہۍ کٔرِو وۄنۍ پٔکی تہٕ بیا یہِ حظ بَڑٲیِو میٛٲنۍ بیان نہ اللہ تبارک و تعالیٰ حدیث قدسیس اندر فرماوان حضرت آدم علیہ الصلوۃ والسلام ہند پٹھ
قیامتس تام یم تہ ساری اشخاص چھ اگر ساری تم بنن اللہ تبارک و تعالی سند رت بند مثلا اس مانو ساری بنن حضرت ابوبکر صدیق ساری بنن حضرت عمر رضی اللہ عنہ ساری بنن حضرت عثمان تہ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان ذات مقدس اللہ تبارک و تعالی تہندی متقی بنن تہندی یوت نہیں کی بلکہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ہند پٹھ برابر قیامت تام ساری اگر یتھی بنن تیل تہ اللہ تبارک و تعالی سندس قدرتس اللہ تبارک و تعالی سند بڑائی اللہ تبارک و تعالی سند برتری اللہ تبارک و تعالی سندس الہ آسنس تو اللہ تبارک و تعالی سند کبری تعت گھن اکس ذرس برابر تہ ہریر اور ات برعکس اگر حضرت آدم علیہ الصلوۃ والسلام ہند وقت پٹھ برابر قیامتس تام یم تہ ساری انسو جن تمام انسان تہ بیئی جن تہ حدیث مبارکس من ہوت مز تہ انسان تہ جن تہ وننے یوان ساری بن نیکوکار تیل تہ ہورن ذرس برابر اور اگر ساری حضرت آدم علیہ السلام پٹھ قیامتس تام انس و جن دونوئی انسان تہ جن تہ ساری بنن نافرمان فرماو اللہ تبارک و تعالیٰ تیل تہ گھن اللہ تبارک و تعالیٰ سن کبریائی اللہ تبارک و تعالیٰ سن الہیتس مز بجرس مز سلطنتس مز گھن تیل تہ اکس ذرس برابر تہ کانہہ کمی تیل کیا محض دنیا اللہ تبارک و تعالیٰ یہ اللہ تبارک و تعالیٰ محض تمت اک امتحان گاہ یت مز آت مقدس اللہ تبارک و تعالیٰ فرماوان انسان سن تخلیق تو جناتن ہن تخلیق مدع مطلب تو مقصد تہ اور سہ یہ وما خلقت الجن والانس الا ليعبدون اگر اکس انسان سن تخلیق ذات مقدس اللہ تبارک و تعالیٰ کر اکس جن سن تخلیق یا دنیا سن اللہ تعالیٰ کر تاس صرف محض مقصد یت کہ یہ کر اللہ تبارک و تعالیٰ سن بندگی اللہ تبارک و تعالیٰ سن عبادت اور یہ حق اکس انسان سپدان کہ اک انسان اس امس اللہ تبارک و تعالیٰ سن یت وقت مقررس اندر اس امس زندگی اللہ تبارک و تعالیٰ دس امس محض ات مز مین کلائمیکس مین معاملہ مین اس مقصد ات مز سہ مقصد ات مز صرف عبادت پتہ ذات مقدس اللہ تبارک و تعالیٰ دنیا اندر باقی معمولات تھمت وچنک بہنک کھینک چنک کاربارک نکوک دوستانک مول موج یار برادری زمیندری آرام دکاندار ڈاکٹری انجینئری تمام یم کام اللہ تبارک و تعالیٰ تھمت یم پتہ تم اسباب بنمت تم اسباب یا دنیا مز یم سی دنیا چلان مگر مین مدا مطلب مقصد سوئی وما خلقت الجن والانس الا ليعبدون سہ گھن اکس انسانس مشید گھن اللہ تعالیٰ قرآن مقدس اندر فرما ولا تموتن الا وانتم مسلمون اے انسانا ان مگر اللہ تبارک و تعالیٰ چھ مشی یہ تھزی یاد یم ساتن سے یم دنیا نیرہ یہ چھ خوش گسی تہ کر مگر الا تموتن یم ساتن مگر ثم مرح وانتم مسلمون ثم گسک ماس تم مرو مسلمان کیا گو مسلمان چھ سلم یسلم مسلمان یزرام تم مز یعنی کہ سو اخ انسان یس چھ سو چھ فرما بردار آسن کم سن اللہ تبارک و تعالیٰ سن اور فرما بردار کیا مطلب گو امے دم روز سہ اتباس مز نہ بلکہ تہ دلیل چھ کیا انسان چھ کرائٹیریا اللہ تعالیٰ امس دیوان یم ساتن تمام معاملات امس بیان کران چھ پتہ چھس لاسٹس پیٹھ ونان نیر ژے خوش گسی تہ کر امے اعتبار سمجھاو اللہ تبارک و تعالیٰ رول ریگولیشن ہر کنہ مز مگر یل جب باسان چھ یہ تہ یہ تہ یہ تہ یہ تہ یم روری رول چھ یم چھ زیادہ گسان نیر ژے خوش گسی تہ کر مگر اکھ کتھ تھزی یاد کھلگی یلگی تراو اکھ کتھ تھزی یاد یم سات مرکھ تم سات مرضی برابر اکس انسان سن مثال ہچ تھی آفیسر یا مول موج یا استاد یم سات اکس بچس تعلیم کران پتہ چھس ونان نیر یہ سبق تنزی یاد کر یہ سبق تنزی یاد کر یہ سبق تنزی یاد کر یتن یہ ہوم ورک یاد کر یتن یہ مشق لکھت بیت تھزی پھلن چیز یاد اور یہ بچہ پزل گسان وجہ دہس ژوہ گھنٹہ ات مز یتیا گھنٹہ پرنک ات معاملس مز کوتاہ کر بہ یاد یہ زیادہ مسلو مسائل یہ زیادہ مسلو مسائل کیا رو کیا تاثورت حالس مز زیادہ مسلو مسائل پید سپدان اخ انسان پہ استاد امس پہ اک الٹیمیٹم ہو دان نیر ٹھیک اگر ٹھیک سکھ مے کرکٹ تہ مزہ گند جال بیٹس تہ گند بہ یا مے دوستس چکرا وکرا تہ کر مے پرواہ کہ نیر ثر دی خوش گسی پرواہ چھ مگر پگہ ٹھیک یون پرنہ یہ ہوم ورک تھو مے ٹھے مشق تھو مے ٹھے یم گھن قطعی یم گھن ضروری آن ٹھیک لکھ ات درمیان پہ رات دہ یہ ٹائم سورے ات مز یہ خوش گسی تہ برابر چھ اللہ تبارک و تعالیٰ یتھے کنی اکس انسانس الٹیمیٹم دت سمجھاوان یم ساری معاملات بیان فرمائیت
فرماو اللہ تبارک و تعالیٰ یہ چھ خوش گشی تی کر مگر تھی جی خیال یم ساتن ژ مرخ تم ساتن مرجی دیمن الفاظ مش کتن جی اللہ تبارک و تعالیٰ کس حکمت انسان سمجھاوان پتہ اک انسان پنی جائے دو منٹ سوچن اللہ تعالیٰ ون یہ خوش گشی تی کر ول یہ میں خوش گس بہ مگر اللہ تعالیٰ چھپن مو سوتی میں ژ مرجی مسلمان مرن کر چھ میں بروزہ تمی سات مسلم بن بروزہ تمی سات توبس استغفار سند بروزہ تمی سات تات صورت حالس میں یت مزد رکو تو سجود یوت کرا تات صورت حالس میں روزہ بہ بالکل فرما بردار دنیا سے کرا بہ بالکل سوری وقت تو رشتہ تو معاملہ کرا بہ ساری منقطع بروزہ صرف تم سند عبادت گزار بند تم سا بن مگر اللہ تبارک و تعالیٰ چھ یہ وقت تھومت اکس انسان سن خاطر مقرر تمہ اعتبار کرت کہ اکس انسان روز امچ علمیت اکس انسان یہ پتہ مے کم ساتن اللہ تبارک و تعالیٰ وقت مقرر تمے سات تھومت لکھت کہ یہ کم ساتن یہ ماجہ ہند شکمس اندر روز امس کوتاہ وقت مقرر گزارن یت زندگی اندر کتہ نوال کھی کتہ سیکنڈ گزاری کر کر بہ امس مزن یہ روح قبض یہ سوری متعین تو مقرر آمت کرنا توے رسول صلی اللہ علیہ وسلم اس تعلیم دیوان سات تو خبر ہے گسا تم سات ام سن خاطر دعا کرا اے میں پاک پروردگارا اگر امس انسان سن خاطر بروٹ کن بے وقت مقرر زندگی تھمچ یہ دود اس امس ونکس ات وقت شفا ات کروس تیل رحم دس مز کر آسانی اور صحت یاب کر جلد اور یہ چیز تاون سوت مد نظر اگر اللہ تبارک و تعالیٰ یہ دود باعث ونکس ام سن خاطر تھمت مرن اخ باعث یعنی کہ تاف تور دب لوگ فیور کھوت فلن دود فستن دود گو امس ون خبر امس گسان ون چھس بہ اپوزٹ ڈائریکشن مز دعا کر اے میان پاک پردگار امس با شفا یہ کرن صحت یاب یہ گھی تھود وقت یہ گھی تندرست یہ کر ہم کام یم کام مگر اللہ تعالیٰ چھ وقت مقررہ لکھمت کہ امس شخصس پیو آز بیمار امس آز مر آز بچنی گو اس کے دعا تیل کر عدل بدل مگر دعا طریق تہ ہچنان رسول صلی اللہ علیہ وسلم دعا چھ امہ انداز ام سند خاطر کر دعا کر اے میان پاک پروردگار اگر امس انسان سن خاطر زندگی بے تھی تیل کر یہ صحت یاب تکلیف نش کر دور اور یہ گھ تھود وقت اور اے باری تعالیٰ اگر ام سند خاطر یہ دود باعث مرن اک سبب ونکس تیل کرس ات من آسانی تیل کرس ات من گو یہ وقت مقررہ لیکن اللہ تعالیٰ فرماوان توے موجوب وان تم یہ یم سات تم مریو تموتن الا وانتم مسلمون یم سات مریو تم سات مرجو مسلمان سو اکس انسان مگر امچ علمیت اللہ تبارک و تعالیٰ سن پور انسان سن زندگی اس یہ گھر سرد گھن صرف محض کات من اللہ تعالیٰ سن عبادت من اللہ تعالیٰ سن استغفار کے صورت حالس من مگر اس امت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالیٰ سن رسول صلی اللہ علیہ وسلم رچ رچ اس ہر کن معاملس من رہنمائی کرم ہر کن معاملس من رہنمائی کرم فرماو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مومن بندہ آسان پنہ جائیں اگر سوال عرائز گھر سوچو عبادت کر پانچن وقت پانچ نماز پڑھنے زیادہ کھت زیادہ کھلو دہ لٹ بیس قرآن مقدس پہ دنیا حاوی گھنی رشتہ دار دوست رشتہ دار ہمسائے بیمار داری گندن کٹ کوکر گپن کاربار دکان اسی وی دپان اللہ تعالیٰ یہ مرک تیل مرضی مسلمان تو ویت کہ مر بہ مسلمان وہ کت روز بہ دہ سجدس مجھے انسان سن عقل تلی کت سوچان مگر رہنمائی کران رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان یم ساتن اکھ مومن آسان چھو اللہ تبارک و تعالیٰ سنج احکامات و مطابق پنی زندگی بسر کران اور طریقہ چھو رٹان جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مومن یلی اس ناو امس دیوان چھو ہر کانس چھو چھو یہ گزارا اللہ تعالیٰ سنجس حکم استابیہ تا صورت حال اسمس تیمس مومن سن وطن بیہن کھون چون حتی کہ بیت الخلا گسن تام تش اللہ تبارک و تعالیٰ عبادت اسمزی اور تات برعق سو شخص اس اک انسان اللہ تبارک و تعالیٰ سند حکمن عدولی کران اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن طریقہ کار استعمال نہ کران سنت نہ پالان طریقہ کار زندگی ہن نہ سو اختیار کران تات صورت حالس مز بیت الخلا گیو دور کا مسئلہ بلکہ اگر سو مساجدن مز نماز تو قرآن تہ پران یا عام زندگی اندر سو پتہ مسجد نیبر تہ اللہ تعالیٰ سندن عبادت مزن روزہ مشغول مگر طریقہ نہ آسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن عمل نہ آسان تمہ اعتبار یمک مطالبہ اللہ تبارک و تعالیٰ کران تمس بندس نش اور طریق اوسس نہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نش تم سن تیل عبادت کرن تہ گنہن مز شامل گسا اکس مومن سند قرآن وغیرہ پرن چھ انڈرسٹوڈ اسہ یہ ہسا چھ نیکی کامن من
مگر بیت الخلاس مز گھن کیا یعنی کہ یتھے سو بیت الخلا مومن گسان چھ امش آسان یت چیز نظر کہ مش طریق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتوت یتھے بہ اور اچن کہ صورتحالس مز مے اللہ تعالیٰ سن گوڑ استغفار کرن پناہ مانگے کھوڑ کھوور کھوڑ چال پلو سمیٹ اچ پتہ کم طریق مے ات بہن پتہ پلو کت کن مے بچاو امی یہ غلاظت نش کہ مے گھن پلو گھن نجس کی صورتحالس مز پیشاب گھن مے ات مز لار تاکہ عبادت ہکن بہ پتہ کرت وغیرہ مومن سارے چیزن ہند خیال تا یہ سنت تہ زانن کہ رسول صلی اللہ علیہ وسلم پیشاب کرن کس صورتحالس مومن کھوور سائڈ ایجو کھوور یہ اک سائڈ ایجو بار تروا زیادہ پہن تاکہ پیشاب چس نل ات مز فراغت یلگی گھس اک انسان گھس فارغ رت پہ سو یہ سی طریقہ کار پیشابس بہن تھی امس مومن سند خطر ون کیا بنان اور یہ نبر نیران اللہ تبارک و تعالیٰ سن دعا کران غفران اے میانہ پاک پردگارا شکر چھ بارگاہ کیا اک عام انسان اچھی کم عقل تو فہم ات صورت حالس مل اللہ تعالیٰ بچن یم ساتن میڈیکل سائنسس مز پران اگر پیشاب اکس انسانس اندر روز بند روز تا صورت حالس مز کتیا نقصانات امس انسان سند خطر کتیا دادن ہند گھر اکس انسان سند خطر انسان سن تصور ہیکن سپدت پید معمولی اگر پریشر گو پیشاب زیادہ پہنت اللہ تعالیٰ بچن پیشاب تھل اسان بلیڈر اسان تاس صورت حالس مجھ تک پن کیپیسٹی آسان اگر اکس انسانس کیپیسٹی نیبر گو اس بتھم سائڈ تک نیبرک آسان نیرن معاملہ سہ سانس شرم گاہ سے رلیٹڈ اللہ تعالیٰ تک آسان ڈکن اک بتھ اور اس پیٹھم سائڈ سے آسان تپر تک ڈکن آسان ات ٹھیلس پیٹھم سائڈ سے کڈنیز آسان بنم سائڈ سے آسان پیشاب جا شرم گاہ اور اگر یہ ڈکن یل گو بنم سائڈ تمہس ونان امس ہسا گو ات صورت حال پریشر بڑھو اللہ تعالیٰ سن نظام یم ساتن ات ٹینکی برن یپ دپان پائپہ کن ووت آب تو اوور فلو گو دوران ترنت موٹر کران بند مگر اللہ تعالیٰ سن نظام اتن آسان نروس سسٹم یوت ہو یہ دماغس کن ترنت نوان خبر کہ یہ ٹھیلاو بھرت اور انسان محسوس کران مے کت گھن اور اگر یہ زیادہ تمس اختیار گئی تاس صورت حالس مجھے وقتاً فوقتاً یہ ڈکن اس فکٹر یہ گسان وار پن الاسٹسٹی یل ترا عام لینگویج مجھے ونان پتہ امس ہسا گومت یہ امس پیشاب جائے امس ات مزہ امیک غدود یہ ہسا گومت امس یہ لوز تاس صورت حالس مجھے اکثر یہ پیشاب پیی نسان امس ثلمت باز پہ نیرت لکٹ پیشاب کت چیز کر لکٹ پیشاب کت چیز کر سو بعض اوقات آسان بلیڈرس مجھے اگر پیشاب زیادہ گو امیک ریٹینشن اگر زیادہ رو دباؤ شروع روزان سہ کڈنیزن پہ دباؤ روزان اللہ تعالیٰ بچن بعض اوقات تیتیا مسل و مسائل تک گھت اس کڈنی مز چھن آسان اس خون صفائی کرت پتہ یہ غلاظت نیبر کڑت پیشاب ات لکٹ بناوان تک ہاں پریشانی تو پرابلم گھت سو فلٹریشن ہاں ختم گھت تو خراب گھت یا دد ہاں تک نیت بوڑ پیشاب یہ واضح اس پتہ ات وشتے امیک معاملات امیک مشک باقی چیز فکرے گوڑے تران فکری یہ ہسا گلیز چیز ات زیادہ ڈاکٹری وننے دپنی ضرورت ات اگر مائکروسکوپکل سٹڈی کران کوتا کھین سن غلاظت یہ سون ویسٹ پروڈکٹ سنس کھینس مز سورے سہ گا اللہ تعالیٰ سن احسان تو فضل سی جسم نیبر خارج اگر اکس انسانس کنٹینیوسلی روزان اسہ قبضی تا صورت حالس مجھے ڈاکٹری سائنس ونان کہ اگر امس کنٹینیوسلی روز واریہس کالس کنٹینیوسلی روز اللہ تعالیٰ بچن امس ہیکان ریکٹل کینسر گھت امس ہیکان گھت پیشاب جائے ہند کینسر امس ہیکان اندر اندرم اس آسان تک ہیکان کینسر سپدت کیاز امس کنٹینیوسلی یہ دود روزان منز یل تہ زن اللہ تعالیٰ نے کیپیسٹی پنی تھمت یہ فارغ گھان پریت دہ مگر اگر امس قبضی کنٹینیوسلی رود امس دادن ہند معاملات ہیکان درپیش اللہ تبارک و تعالیٰ سے تاس صورت حالس مجھے فرمان غفران شکر چان بارگاہ کن کہ بہ گوس فارغ امس گو ام سن باتھ روم مز نیرن بیت الخلا نیرن تہ پیشاب ات حقیر چیز پنہ جسم نیبر کڑم غلاظت نیبر ات مز تہ اللہ تبارک و تعالیٰ ام سندس نام عملس مز کیا لیکھان نیکی لیکھان اور ہو باق شخصا اس پنہ حساب ذاتی طور نیک عمل کران مسجد من ژاو امس مگر ادب اچن امس پی کہ رسول صلی اللہ علیہ وسلم کیا ہچنان گوڑ دچن کھورچان پتہ دعا پر پتہ ادب سان اچن
بات اللہ سج بہن تحیت المسجد سے پارن اچن شور شراب تو گل کرن اچن دنیای معاملات چلاون اچ عبادت تو تسبیحات تو استغفار اس مز روزن تم پچ آرام سان نماز پڑھت اچ دعا کرن تو واپس نبر نیرن نیرن بعد بھی خور خور کڑو تو بھی شکر ذات مقدس کن وغیرہ وغیرہ کرن اور دعا کرن سو امس یہ معاملات پائی آس یہ گو عبادت خاطر مگر یہ ہوش مش اندر نہ پتہ دچن چھ ثام کن کھوور نہ پتہ مسجد ہند ادب تو احترام کیا نہ پتہ اتہ ادر کاروباری کت ما کر نہ امس یہ علمیت آسان کہ بہ ات بہمت کت طریقس مز بہم دنیائی مسلو مسائل تو ٹھٹ مسکری کر نماز تہ پڑھان تس مزہ کنسنٹریشن خبر کت علاقہ کن یہ ات اور نیران تمیک ادب تہ نیرن آسان سو ام سن عبادت اس سہ کت مز گو شامل ون سہ گو گن مزے شامل اللہ تبارک و تعالیٰ بچین اس تم اشخاص من اللہ تعالیٰ بچین اس حقیقی معنی مز تمو اشخاصوں مز اللہ تعالیٰ سن نافرمان آسن اور اس تہ بنائیں تمو بندو اندر ہم حقیقی معنی مز اللہ تعالیٰ سن تم رت مومن بند یمن ذات مقدس ژہس ژہس پہ اللہ تبارک و تعالیٰ ہر کن عمل مز نیکی تہندس نام اعمالس مز لیکھان اور اللہ تبارک و تعالیٰ سن نش ملے اس یہ سیخ ازکس یت آیت مبارکس مز یت مختصر نے اس آز گو تو ات مز لگہ بی کلاس انشاء اللہ اللہ تبارک و تعالیٰ واحن جائن بی ات بارس مز فرما سی وچھو انشاء اللہ بروٹ کن اگر اللہ تعالیٰ زندگی دس بی گھس ات بارس مز درس گو اس ہوچ گویا آز کہ تمام یم چیز دنیا مز چاہے زمینس مز چاہے آسمان اندر بذات خود پان آسمان تو بذات خود پان زمین فرما ذات مقدس اللہ تبارک و تعالیٰ یہ اللہ تعالیٰ سنس کی آسان بیان کران تسبیحات بیان آسان کران ومن فیہن بیئی آسان درمیان چھو سو تی ساری چیز دیم آسان زیوان چھو تیم تی ساری اللہ تعالیٰ سنسی تسبیحات کران کس انسان اس گستے پنجا جتا تکبر تو یہ گمان کا سن شاید مچھو بوئی عبادت کرن بول اللہ تبارک و تعالیٰ سنس تمام تخلیقات یم تی چھا تیم تی ساری اللہ تبارک و تعالیٰ سنس عبادت اس منزن آسان شامل حال اللہ تبارک و تعالیٰ بنائیں اس تمو بندو اندر یم حقیقی معنی مز اللہ تعالیٰ سنس تسبیحات تمہیدات تکبیرات وغیرہ کران اور اللہ تبارک و تعالیٰ دین تم بشارت اس رسول صلی اللہ علیہ وسلم احادیث مز پرو انشاء اللہ برونٹھ کن ات مزن کت کن اللہ تعالیٰ سن رسول بشارت دیوان کہ اس انسان یہ حض استغفار تقبیرات تحلیلات اللہ تعالیٰ سن بیان کر بڑے کران تمہن بشارت یا دنیا اندر رسول صلی اللہ علیہ وسلم سن طرف تم تچھو احادیث مز کیا اور اس روزو امیدوار ان شاء اللہ یم سات اسو تقبیرات تحمیدات اللہ تعالیٰ سن بڑائی تو کبریا بیان کران سنس نام اعمالس مز تین ان شاء اللہ تم بشارت واخر دعوانا الحمدللہ رب العالمین آمین.